معزز، محترم، مکرم، ذوی الاحتشام، برادران ذی وقار، امت نبی احمد مختیار، اعلیٰ حضرت عظیم البرکت دے رضاکار، صحابہ کرام دے حبدار تے میݙے مرشد حسین دے جان نثار۔ وسے رحمت تہاݙے میرے اتے بے شمار، صدقہ نبی احمد مختیار۔ حاضرین محفل، سامعین مکرم، علماء ذی وقار، ثنا خوان رسول، سب توں پہلے میری دعا ہے اللہ پاک ایں عرس مقدس دی محفل کوں اپݨی بارگاہ وچ شرف قبولیت عطا فرماوے۔ حضور قبلہ عالم حضرت علامہ مولانا میاں محمد حسین رحمۃ اللہ علیہ، حضور قبلہ علامہ مولانا میاں غلام حسین کھرل رحمۃ اللہ علیہ، مالک انہاں دی قبریں کوں نور آلا بݨاوے۔ ضرور آمین آکھسو۔ انہاں ݙوہیں ولیاں دے صدقے جتنا قبراں آلے مومن مومنات ستے پئن، اللہ انہیں ساریاں کوں بخشے۔ اور جنہاں لوگاں نے عرس مقدس دا اہتمام کیتے، مالک انہاں دے اہتمام وچ مزید برکتاں، وسعتاں عطا فرماوے۔ ساݙے عزیز مکرم حضرت قبلہ قاری ارشاد صاحب حکم کیتے نے، میں حاضر تھی ڳیاں۔ میری دعا ہے میاں محمد صدیق کھرل صاحب، میاں حق نواز کھرل صاحب، میاں محمد فیاض کھرل صاحب، غلام حسن کھرل صاحب، ساری کھرل برادری کوں اللہ زمانے دے ݙکھاں توں محفوظ فرماوے۔ میاں فیاض کھرل صاحب، میاں اعجاز حسین کھرل صاحب، اللہ سب دے اتے رحمت فرماوے۔ ضرور آمین آکھسو۔ بھائی شہباز کھرل واسطے اللہ امام سجاد دے صدقے اوکوں صحت عطا فرماوے۔ ساݙے خادم قرآن حضرت علامہ قاری غلام سرور بخاری صاحب کھرل کوں اللہ انہاں کوں وی صحت عطا فرماوے۔ اجازت ہے میں نوکری شروع کراں سئیں؟ سارے دی اجازت ہے جناب۔ وقت اوکھا نبیڑ گھندے ہیں، نبی دے ذکر کوں چھیڑ گھندے ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ وقت اوکھا نبیڑ گھندے ہیں، نبی دے ذکر کوں چھیڑ گھندے ہیں۔ ایں ذکر دا اے وی فائدہ ہے جعفر، کھٹے مٹھے نکھیڑ گھندے ہیں۔ ایں ذکر دا اے وی فائدہ ہے جعفر، کھٹے مٹھے نکھیڑ گھندے ہیں۔ اور ایسا درود پڑھو، میرے کوں پتہ لڳے کہ میں تازے لوگیں وچ آیا ٻیٹھاں۔ بآواز بلند درود شریف پڑھو۔ تھوڑا ساؤنڈ والا ٻیٹھے، تھوڑا آواز بریک کر ݙے تے زیادہ ایکو گھٹ کرے۔ الحمدللہ۔ ماشاءاللہ۔ الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ سبحان اللہ۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. أن الأرض يرثها عبادي الصالحون۔ ٻہوں اوکھے ہیں، ربا کرم چا کر۔ آمین، آمین، آمین۔ ایں علاقے آلیو، میں دعا پیا کریناں، سائیں مہربانی، اللہ قبول فرماوے۔ ٻہوں اوکھے ہیں، ربا کرم چا کر، تیکوں عربی سلطان دا واسطہ ہئی، یا واسطہ ہئی صدیق عمر دا، یا پاک عثمان دا واسطہ ہئی۔ فلسطین دے مسلماناں کوں آزادی ملے، تیکوں شیر مردان دا، سر نہ ہلا، زبان ہلا، شیر مردان دا واسطہ ہئی۔ اساں سارے کوں پنج گانہ نمازی بݨا مالکا، تیکوں بلال دی اذان دا، شاباش، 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 سبحان اللہ۔ بلال دی اذان دا واسطہ ہئی، ہر دھی بھیݨ دی عزت محفوظ ہووے۔ تے کو بی بی صغریٰ دے گھر ویران دا واسطہ ہئی، ہر بے اولاد کوں اولاد ملے مالکا، تے کو علی اصغر نادان دا۔ تساں ہتھ چاتے، میݙا ہاں ٹھر ڳئے، سبحان اللہ۔ اصغر نادان دا واسطہ ہئی، کھرل صاحبان دی محنت کوں قبول چا کر، تے کو شبیر جوان دا واسطہ ہئی۔ آمین، آمین۔ حضرت چلے معراج کو، بلغ العلیٰ بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا، کشف الدجیٰ بجمالہ۔ قرآن با اخلاقش گواہ، حسنت جمیع خصالہ، صدقاً یقیناً راسخاً، صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ سارے نہیں وے پڑھدے پئے، بس درود دی پابندی تاں نہیں نا۔ کھل کے پڑھو، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ شاباش۔ ایویں لݙ کے پڑھو جیویں میݙا بھرا ٻیٹھا پڑھدے۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ عتق عتیق شفیق رفیق لئیق عمیق طریق داماد ابوبکر الصدیق۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ شاباش، شاباش پترا، شاباش میݙا بھرا، شاباش جیویں پیا۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ مہتاب آفتاب در نایاب نبیاں دا نواب صاحب کتاب عالی جناب عزت مآب وارث عمر بن خطاب۔ صل علیٰ، صل علیٰ، شاباش، شاباش، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ عنوان اعلان بیان زبان مکان لسان ساݙی جند جان عرش دا مہمان نبیاں دا سلطان صاحب قرآن وارث عثمان بن عفان۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ جیڑھے ہتھ چائی ٻیٹھے وے صدقہ شوال دا تے انہیں ݙوہیں ولییں دا، اے ہتھ تہاݙے کعبے کوں وی لڳن، حضور دے روضے کوں وی لڳن، تے آواز تہاݙے منہ وچوں ایہو نکلے، صل علیٰ، صل علیٰ۔ صل علیٰ۔ شاباش، شاباش۔ صل علیٰ، صل علیٰ علی ولی تقی نقی اخی، صل علیٰ، صل علیٰ مشرقین، اللہ اس طرح نہیں وے، مشرقین، مغربین، وزیرین، مشیرین، جد الحسن والحسین، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، اللہ، اللہم صل علیٰ۔ بݨ دلبر شکل جہان آیا، ہر صورت عین عیان آیا۔ کتھے آدم تے کتھے شیث نبی، کتھے نوح کتھے طوفان آیا، کتھے یحییٰ تے کتھے زکریا، کتھے موسیٰ بن عمران آیا، کتھے عیسیٰ تے الیاس نبی، داؤد کتھے سلیمان آیا، ابوبکر عمر عثمان کتھاں، اسد اللہ کتھ ذیشان کتھاں، کتھے حسن حسین شہید تھئے، کتھے مرشد فخر جہان آیا، کتھے احمد شاہ رسولاں دا، محبوب سبھے مقبولاں دا، استاد نفوس عقولاں دا، سلطاناں سر سلطان آیا، تنزیل کتھاں جبریل کتھاں، تورات زبور انجیل کتھاں، آیات کتھاں ترتیل کتھاں، حق باطل دا فرقان آیا، خاموش۔ فرید اسرار کنوں، چپ بیہودہ گفتار کنوں، نہ غافل تھی غفار کنوں، ایہو لاریبی فرمان آیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ عباسیں دا دعویٰ ہے کہ بہاول پور ساݙا ہے۔ توجہ ہے کہ کوئی نہیں؟ گیلانیں دا دعویٰ ہے ہݨ ملتان ساݙا ہے۔ کھچیں دا دعویٰ ہے میلسی ساݙا ہے۔ ٹبہ سلطان پور والے منیس نہیں جھلیندے، او آہدن ٹبہ سلطان پور ساݙا ہے۔ پر او وہاڑی والے دولتانے آہدن وہاڑی ساݙا ہے۔ نواز شریف آہدے لاہور میݙا ہے، زرداری کھل کے آہدے سارا سندھ میݙا ہے۔ آؤ اڄ رب کنے پچھوں، ایں زمین دے وارث کیڑھے ہن؟ کیا بات ہے، کیا بات ہے۔ سبحان اللہ سائیں، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بڑا مہکدا، چہکدا، لہکدا مجمع ہے۔ جیڑھا بندہ پریشان ٻیٹھے آوے، یا تاں میݙے کنے دم کڈھا کراوے، یا ول میݙا دم گھٹے، پریشان کیوں ٻیٹھے؟ سپارہ ہے 17واں۔ بھائی کیا بات ہے سائیں۔ میاں صاحب تشریف گھن ہن، میں انہاں کوں پہلے ہی ڄاݨدا، جیڑھا ہووے صدیق بندہ اوکوں نہ سنڄاݨے تاں ولا میں کیا آکھاں؟ اساں تاں اوں صدیق کوں ہی ڄاݨدے ہیں جیڑھا نبی نال ستا پئے، تاں وت وی ایں لڳ ڳیا۔ مہربانی سائیں۔ توجہ ہے کہ کوئی نہ سائیں؟ ساریں دا دعویٰ ہے بھئی او فلانا علاقہ اوندا ہے، فلانا اوندا ہے، فلانا اوندا ہے، فلانا اوندا ہے، فلانا اوندا ہے۔ او مرو اوندے کنے تاں پچھو جئیں کائنات بݨائی ہے۔ بھئی اوندے کنے تاں پچھو نا جئیں کائنات بݨائی ہے۔ ایویں جو تساں لئی ودے وے، فلانا علاقہ میݙا، فلانا ٻنا میݙا، فلانا کھوہ میݙا، فلانا موضع میݙا، فلانا میݙا، ایویں تیݙا۔ پہلے رب کنے تاں پچھ، اے زمین ہے کیندی؟ سپارہ ہے 17واں اور سورت ہے انبیاء۔ تاکہ جناب کوں پتہ ہی لڳ ونڄے نا، خطوطی ٹھیک ݙکھاوے نا پٹواری، او ٹھیک ہوندے۔ فرد ملکیت وی ٹھیک ہووے، رجسٹری وی ٹھیک ہووے، کھیوٹ وی ٹھیک ہووے، ٻنا وی ٹھیک ہووے تے قبضہ وی ٹھیک ہووے۔ آیا سڈے سیکرٹری صاحب، پر تھکا ٻیٹھا ہی، اللہ رنگ لاوی۔ ہائے، توں ٻیٹھا ہی تھکا۔ ٹھیک ہے نا؟ اچھا، ایس ڈے سیکرٹری، اللہ رنگ لاوی۔ تھک نہ، قابو تھی کے بھائی، اللہ رنگ لاوی۔ اگر ہر صحابی نبی جنتی ہے، ساݙا اپݨا عقیدہ ہے، الحمدللہ، ساݙا دے ساری نبی دی امت جنتی ہے۔ حق ہے۔ واہ، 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 واہ۔ آیا، تساں صحابہ دے کھڑ ڳئے وے، صحابی جنتی ہن، تابعی جنتی ہن، تبع تابعین جنتی ہن، ساری امت مرحومہ جنتی ہے، کیونکہ جنت دا مالک ہی حسن تے حسین ہے۔ حق ہے۔ واہ، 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 مرحبا، مرحبا، واہ، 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 ماشاءاللہ۔ شابا، ول، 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 منہ تے ہتھ رکھی ٻیٹھی، سبحان اللہ ہی ݙکی ٻیٹھی، اللہ رنگ لاوی۔ انڈیا پاݨی روکی ٻیٹھے، توں سبحان اللہ روکی ٻیٹھے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ الحمدللہ، اساں سنی ہیں، صدیق ساݙی جان ہے، عمر ساݙی شان ہے، عثمان ساݙی آن ہے، علی کل ایمان ہے۔ جیڑھا نہ منے، او پکا بے ایمان ہے۔ تے میݙا مرشد حسین جنت دا سلطان ہے۔ ایہو عقیدہ اعلیٰ حضرت امام احمد رضا خان ہے، تے ساݙا ہی عقیدے والے پاسے دھیان ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آکھو سبحان اللہ سائیں۔ میرا خیال ہے تقریر دا ایرا بݨ ڳئے، ہݨ توجہ کرو تساں۔ بسم اللہ، بسم اللہ۔ ہاں جی، فلانا علاقہ ساݙا، فلانا ساݙا، فلانا ساݙا، فلانا ساݙا۔ آؤ اللہ کنے پچھدے ہیں، اے زمین دا وارث کون ہے؟ سپارہ ہے 17واں، بھائی کیا بات ہے تہاݙی؟ سورت ہے انبیاء۔ میں آیت نمبر ݙسݨے تے قاری ارشاد مجمع ایمان نال انہاں دا ہاں دا ہک ہک تری، ہک ہک قطرہ میݙے واسطے دعا کریسی۔ آیت نمبر ہے 105۔ کیونکہ اساں پنج دے وی نوکر ہیں، چاہے ہک بھیڄے اوں خدا دے وی بندے ہیں۔ حق ہے، واہ، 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 سبحان اللہ، واہ، واہ۔ آہا، سبحان اللہ۔ اللہ دا اعلان ہے، اللہ فرمیندے، عرب دا جج آ، نبیاں دی لج آ، غریباں دا کج آ، کعبے دا حج آ، امت دی لج آ۔ او مہ جبین آ، عین الیقین آ، صادق تے امین آ، جند جیویں رحمت للعالمین آ۔ او میݙی ابھردی تے لہندی دا سردارا، ولقد کتبنا فی الزبور من بعد الذکر ان الارض یرثها عبادی الصالحون۔ علامہ صاحبا، رب دا قرآن ہے۔ اللہ فرمیندے، اساں تاں قرآن کنے پہلے جیڑھیاں کتاباں ہن، زبور وچ وی لکھ چھوڑیا ہا، اوندے بعد جیڑھیاں کتاباں لہائے سے، اوندے وچ وی لکھ چھوڑے سے۔ اللہ کیا لکھے؟ فرمایا، ان الارض، اے جیڑھی ساری زمین ہے، یرثها عبادی الصالحون، ایں زمین دے وارث میرے ولی ہن۔ ہائے، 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 سبحان اللہ۔ ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو بندے ہتھ نہیں چاتا، باقی خیر ہے۔ میں قرآن دی قسم ہے، کیا ٻیٹھا آہداں۔ اللہ فرمیندے، میری زمین دے وارث ولی ہن۔ توں ݙاڈھا سوہݨا ٻیٹھا سݨدا ہی، اللہ رنگ لاوی، تیری کیا بات ہے۔ میرا کمال نہیں بھئی، تیری ماں دے کھیر دا کمال ہے۔ کئی بندے میکوں ݙیکھ کے سبحان اللہ آہدن، ول میں ایݙے ݙیکھاں، ولا کھیݙݨ پئے ویندے نی۔ تے کئی نسلی نہیں تے اصلی وی آئے ٻیٹھے نی۔ اللہ فرمیندے، ایں زمین دے وارث میݙے نیک بندے ہن۔ میݙا دل ہے بندے کوں ہک خوراک تے اگر یقین نہ آوے، ݙوجھی خوراک ہی ݙے ݙیو۔ میں ٻئی آیت وی پڑھدا ہاں۔ اللہ فرمیندے، وہو یتولی الصالحین۔ اے جیڑھے صالح بندے ہن، انہیں دے وادھے دا ذمہ وار وی میں ہاں تے گھاٹے دا ذمہ وار وی میں ہاں۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ ایندا مطلب اے ہے، عباسی صاحبان، تساں جے توݨی جیندے ہیوے، تساں مالک ہیوے۔ او گیلانیو، جے توݨی جیندے ودے وے، مالک ہیوے۔ تساں ہیوے مجیرے، تے انہیں دے حقیقی ختونی جنہاں دے ناں ہے، او اللہ دے ولی ہن، ولی ہن، ولی ہن۔ آکھو جعفر قریشی کیویں؟ ایندا مطلب اے ہے، زمین دے وی مالک ہن، زمین تے ستلج ہے، ایندے وی مالک ہن، راوی دے وی مالک ہن، چناب دے وی مالک ہن، سندھ دے وی مالک ہن، ول پہاڑ ہن خوشاب والے، انہاں دے وی ولی مالک ہن۔ او میاں، بلوچستان دے پہاڑ، انہاں دے وی ولی مالک۔ او چولستان دا تھر ہے، اوندے وی ولی وارث۔ او بکھر دا ریتلا میدان ہے، اوندے وی ولی وارث۔ او میاں، چھانگا مانگا دے جنگلات دے وی ولی وارث۔ وارث تئیں نہیں بݨایا، انہاں کوں خدا وارث بݨایا ہے۔ شاباش، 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 شاباش۔ آکھو جعفر قریشی، ول کیا کروں، کیڑھا ولی ہے؟ اتھاں تاں شف شف سرکار ہی ولی ہے۔ ہائے ہائے، اتھاں تاں ڈھگل وی ولی ہے، اتھاں تاں حلوے دا پاٹو وی ولی ہے، اتھاں تاں او وی ولی ہے جیڑھا پیو دے عرس تے وی غریب مرید دا چم چھلیندے چا۔ ساکوں ݙسا ولی کیڑھا ہے؟ میں ݙسیناں، منے تیݙی مرضی، نہ منے تیݙی مرضی۔ سپارہ 11واں ہے، سورت توبہ ہے، آیت نمبر 111 ہے۔ اللہ نو نشانیاں پیا ݙیندے۔ ہائے، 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 سبحان اللہ۔ نو نشانیاں پیا ݙیندے۔ میں میلسی کالونی چوک ٹپاں تے میں آکھاں، قاری ارشاد، میں آندا پیاں۔ اے آکھے، مدینے چوک پہنچ، میں بندہ بھیجیندا پیاں۔ کاکا، تیکوں بندے کوں بھیجے قاری ارشاد۔ تیں آکھے، نشانی؟ اوں آکھے، ایندی چٹی کار ہوسی، اڳوں ٻیٹھا ہوسی، تے ایندی اے نشانی ہے۔ تیں فوراً میکوں پہچاݨ گھدے۔ اے ارشاد نشانی ݙیوے تاں پہچاݨ گھندا ہی، رب ݙیوے تاں نہیں وی پہچاݨدا۔ آہا، سبحان اللہ سائیں، سبحان اللہ، سبحان اللہ، میں راضی ہاں، راضی ہاں، راضی ہاں، راضی ہاں، راضی ہاں۔ جی میں ہݨ نو نشانیاں ݙسیندا پیاں۔ اللہ کیڑھیاں کیڑھیاں؟ ہݨ ڳݨائے ویندے، التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ مرحبا، سبحان اللہ، سبحان اللہ، واہ، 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 واہ۔ کیا بات ہے، میݙا دل آہدا اے قرآن پڑھاں۔ واہ، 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 سبحان اللہ۔ میݙا دل آہدا اے قرآن پڑھاں، قرآن۔ چا سڳدے وے چا گھنو، ادھے چیندے وے ادھے نہیں وے چیندے، میں کوئی بے نظیر فارم ونڈݨ تاں نہیں آیا ٻیٹھا نا۔ میݙا دل آہدا اے قرآن پڑھاں، قرآن وچوں اوندی شان پڑھاں، کوئی سڑدا ہے تاں سڑدا رہے، کوئی سڑدا ہے تاں سڑدا رہے، اوکوں جند اپݨی جند جان پڑھاں، میݙا دل آہدا ہے قرآن پڑھاں۔ زمین دے وارث ولی۔ بسم اللہ، بسم اللہ، واہ، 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 واہ۔ زمین دے وارث ولی۔ زمین دے اُتے جیڑھی شے ہے، اوندے وارث وی ولی۔ ہیں واسطے قرآن تے میݙا ہتھ ہے، میݙے نبی دے زمانے وی ہک ولی ہاوے، جیندی اتنا طاقت ہئی، او دریا کوں خط لکھے ہا تاں او وی چل پوندا ہا۔ کیا بات ہے، سبحان اللہ۔ کیونکہ دریا زمین تے ہے، دریا زمین تے ہے، اوندی طاقت ہے۔ پہاڑ وچوں بھا نکلے ہا، او اپݨے غلام کوں آہدا ہا، ونڄ پہاڑ کوں میݙا پٹکا ݙکھا، ایکوں آکھ عمر پیا آہدے، جݙوں آئی آئی اݙاہیں ونڄ پئی۔ اوندی طاقت اے ہے زمین کوں قبلہ، زلزلہ آ ونڄے تاں زمین تے پیر مار کوں آقا کے آہدا، حیا کر، تیݙے اُتے محمد دا نوکر ٹردا ویندا ہے۔ او میاں، میں تاں ایسے ایسے ولی وی ڄاݨداں۔ چلو تساں آکھسو مدینے دی ڳالھ ٻیٹھا کرے نہیں، اتھاں وی تاں ولی ہن، کوئی انہیں دی ڳالھ کر چا۔ آ ݙسیناں، شور کوٹ دا بندہ ہے۔ شور کوٹ دا بندہ ہے، پنج دھیریں جوان ہن۔ ہک بزرگ کنے پہنچ ڳیا تے یار حضور دا فرمان ہے، دھیریں جوان تھیون تاں رشتے کرو۔ میݙا پنج دھیریں ہن تے پنجے جا پنجے جوان ہن تے میݙے کنے پیسے کائے نہیں۔ اوں آکھے ایویں کر، دریا دے پار چلیا ونڄ، کھیل پور دا موضع ای، اتھاں ہک بزرگ ہوسا، او تیکوں خالی نہ ولیسی۔ اوں آکھے پتہ ݙسا۔ اوں آکھے لکھ۔ اوں آکھے لکھ، قوم دا اعوان اے۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ قوم دا اعوان اے، دنیا اوکوں سلطان العارفین، سلطان باہو سݙیندی اے۔ اوندے کنے پہنچ ونڄ، توں منگدا ویسیں، او نبی دی آل دے ناں تے ݙیندا ویسی۔ اے جوان ٻیڑی تے ٻیٹھے، اللہ بخش کھرل بھرا، دریا کراس کیتے سی، جلے پہنچے، لوکیں کنے پچھدے، سلطان العارفین کتھاں ہن؟ انہاں آکھے، او ہل کھڑا وہیندے۔ اوں آکھے، اچھا، ہل کھڑا وہیندے، جیڑھا ہل وہیندے، او ول ساݙے دھیریں دی امداد کریسی، او تاں آپ ہل کھڑا وہیندے، ہل کھڑا وہیندے۔ ہݨ اے بندے میکوں پتہ ݙسے، جیندے کنے میں خیرات گھنݨا ہے، او آپ ہل کھڑا وہیندے، ہݨ میکوں کیا ݙیسی؟ عقل آہدی اے چھوڑ پرے، عشق آہدے ونڄ پیا۔ حق ہے، واہ، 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 ماشاءاللہ۔ ہائے، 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 عقل آہدے چھوڑ پرے، عشق آہدے ونڄ پیا۔ جوان ٹر پئے، ٹر پئے، ٹر پئے، ٹر پئے، ٹر پئے۔ او ݙاندے دے وچ جیڑھا ہل وہیندا کھڑا ہا، چہرہ نورانی ہا، بند گریبان ہا، سادہ انسان ہا۔ او میاں باہو سلطان ہا، رکھدا کھوٹے تے کھرے دی پہچان ہا۔ حق ہے، واہ، واہ، واہ۔ شاباش، شاباش، شاباش۔ ٻکیاؤ، ٻکیاؤ، تھوڑا جیہاں ٹائم ہے۔ اے ضائع نہ کرو، اباشاں گھن کے، جمایاں گھن کے ضائع نہ کرو۔ میں کیا آہدا ٻیٹھاں؟ آپ دے نیڑے جیڑھے ویلے آئے، آپ فرمیندن، سݨا ول، ٹھیک جا تے آ ڳئیں؟ جی۔ نہیں، میں تیز لفظ ٻول ٻیٹھاں، میں معافی منگداں، میں ول پڑھداں۔ ٹھیک جا تے آ ڳئیں؟ جیکوں ٻولݨا ہاوی میں اوہو ہاں۔ پنج ٻچڑیاں ہی نہیں، پنج ٻچڑیاں۔ جی ہا سئیں، جی ہا۔ اچھا، اچھا، پنج ٻچڑیاں نے، یعنی کہ وری سوئی دا سامان ہووے۔ انہاں آکھے جی ہا سئیں، جی ہا۔ فرمایا، کٹھا ݙیواں یا انج انج کر کے ݙیواں؟ جی۔ واہ، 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 واہ۔ جیڑھے سڑدے ٻیٹھے وے، ولیاں کنے سڑدے وے۔ نہ، نہ، سڑو، سڑو۔ میں قرآن ٻیٹھا پڑھداں، تساں ٹھرو۔ کیا بات ہے، تساں اڄ دے ملا کوں ݙیکھ کے سارے مولویں دے پچھوں نہ پئے ونڄو۔ نک تے مکھی ٻیٹھی ہووے، نک نہیں کپیندا، مکھی کپیندی ہے۔ سارے ڄٹ ہکو جیہاں نہیں وے، سارے مولوی ہکو جیہے نہیں تے سارے پیر ہکو جیہے کائنی وے۔ واہ، واہ۔ نہیں سڳیا۔ آپ نے فرمایا، دریا پار کر کے آئیں، ول ہر دفعہ ٻیڑی تے کراوݨی پوندی، میں کٹھا نہ ݙے ݙیواں سامان تیکوں پنجے ٻچیں دا؟ او آکھیا، جی سئیں۔ آپ نے فرمایا، او ݙلھ ݙٹھئی؟ جی۔ ہائے ہائے، ہن زمین دے وارث کہ کائنا؟ سبحان اللہ جی۔ ہن زمین دے وارث کہ کائنا؟ ان الارض یرثها عبادی الصالحون۔ اساں وارث بݨائے زمین دا، اے زمین دا وارث ہے۔ آپ نے فرمایا، او زمین نال ݙلھ ݙٹھئی؟ او آکھیا، وݙا سارا۔ آپ نے فرمایا، ہوں ݙلھ دے پچھوں ہک چھوٹا ݙلھ پئی، ذرا او چا آ۔ او آہدے، جلے میں نیڑے ڳیاں، او ݙلھ نہ ہا، او سونا ہا۔ واہ، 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 واہ۔ ہائے، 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 سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ بھائی پچھلے یا تاں تہاݙے عشق دا پاݨی نہیں آندا پیا، یا ول تہاݙی لکڑ سینے والی حالی سنی ہے، کوئی سکوا کے آؤ ہا نا۔ میں صدقے تھی ونڄاں، او جلے ڳئے، اوویں ݙٹھے، ایہے جیݙا قبلہ، ایہے جیݙا، ایہے جیݙا ݙلھ ہے، بظاہر ݙلھ ہے، مگر ہے سونا۔ او چا کے آ ڳئے، او آکھے، سئیں، اے تاں سونا ہے۔ فرمایا، ابا، ایہو تاں سونا ہے نا، ایکوں شور کوٹ اچ ونڄ کے کہیں سنار کوں ݙیویں چا، حساب کروا گھنیں، جتنا دھیریں واسطے مرکیاں، کوکے، والیاں چاہیدیاں ہوون، او بݨواویں چا، جیڑھے بچن انہیں نال دھیریں دا وری سوئی دا سامان چا گھنیں۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے ٻولیندے ٻیٹھے وے، میں تہاݙا نوکر ہاں۔ بھائی، کیا بات ہے تہاݙی، ہتھ بلند کر کے، حیدر، حیدر۔ حیدر، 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 نعرہ حیدری، حیدری۔ اللہ، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ اوں آکھے سرکار، وہیندے ہل کھڑے وے، ونڈیندے سونا کھڑے وے۔ ہاں، ٹھر ڳئے۔ ہتھ مار۔ اے کیڑھا فضل الرحمان دا منہ ہے؟ اللہ تیݙی حیاتی کرے، تیݙا ہاں ٹھرے، میݙا ہاں ٹھر ڳئے۔ ہݨ ہاں ٹھر ڳئی نا، تے ول اتھائیں اوں آکھیا، ہیں سئیں، سامݨے ہل کھڑے وہیندے وے، تے ݙیندے سونا ہی وے۔ وجہ کیا ہے؟ آپ نے فرمایا، تسبیح پھری تے دل نہ پھریا، کی لینا تسبیح پڑھ کے ہو، علم پڑھیا تے ادب نہ سکھیا، کی لینا علم پڑھ کے ہو، چلہ کٹیا تے کجھ نہ وٹیا، کی لینا چلیاں وڑ کے ہو، جاڳ بنا دُدھ ڄمدا نی باہو، بھاویں لال ہوویں کڑھ کڑھ کے ہو۔ ہک ٻئی لائن قاری ارشاد پڑھداں، اللہ گواہ ہے، میکوں 27 سالہ خطابت دی قسم ہے، اے چار لائناں جیہاں چار لائناں ٻیاں کݙاہیں نہیں وے ملیاں۔ آپ فرمیندے ہن، جے رب نعتیاں دھوتیاں ملدا، تاں ملدا ݙیݙراں مچھیاں نوں۔ جے رب راتیں جاڳیاں ملدا، تاں ملدا کال کڑچھیاں نوں۔ او جے رب لمے قداں ملدا، تاں ملدا ݙانداں خسیاں نوں۔ انہاں نوں رب ملدا ناہی باہو، رب ملدا دل دیاں سچیاں نوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا بات ہے، شالا وسدے رہو تساں۔ تہاݙیاں جوانیاں آون بیٹا، سر پاؤ میݙا ٻچڑا۔ تہاݙے جیہے ٻال بابر اعظم دے چوکے وچ ٻولیندن تے تہاݙے جیہے ٻال حلالی ماواں دے پتر ولیاں دے ذکر وچ ٻولیندے ہن۔ ہائے، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ فرمیندے، زمین دے وارث بݨائے می اپݨے نیک بندے۔ اپݨے نیک بندے۔ میں کیندی کیندی کرامت بیان کراں؟ آؤ، تہاݙا اپݨا علاقہ ہے، خانقاہ شریف ڄاݨدے ہوسو؟ ڄاݨدے ہوسو؟ ڄاݨدے ہوسو؟ بھولے کائنی وے، ڄاݨدے ہوسو۔ اتھاں ہک دربار ہے، او دربار دے ولی صاحب دربار دا نام محکم الدین سیرانی ہے۔ ڄمیا ہا گگیرا وچ، ضلع اوکاڑہ، گگیرا وچ رنگ لیسیا کہ تہاݙے بہاول پور کوں ایہو محکم الدین سیرانی۔ سیرانی سیر کریندا ہا، اپݨی زمین ݙیہدا ہا، جیندا وارث اللہ ولی کوں بݨایا ہے۔ واہ واہ بھائی، نعرے دا جواب ݙیو، ٻال نال کیا کریندے پئے وے؟ شاباش۔ جیو ٻچہ، جیو ٻچہ۔ میں نوکر ہاں سی تہاݙا۔ زندہ باد، پائندہ باد۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پھر میں ڄاݨدا بھائی، پھر مہربانی کر۔ آکھو سبحان اللہ۔ ول آکھو۔ اچھا، نعرے سوکھے سوکھے لویندے، انہیں کوں کیا پتہ وا خدا دا بندہ۔ سدھا آکھ یہودیت مردہ باد۔ بے شک، واہ، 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 سبحان اللہ۔ ہݨ میں جو اتھاں ضرب، ضرب، ضربوا، ضربت، ضربت، ضربن پڑھاں نا، اے راضی تھیسن نا جیڑھے وݙے وݙے پڳوں والے ٻیٹھن، انہیں ککھ راضی نہیں تھیوݨا۔ سر، اے سمجھدن بھئی مولوی ݙوہڑے شوہڑے پڑھ ویندن۔ آؤ اٹھو، میرے نال گردان دا مقابلہ کرو، آؤ۔ اللہ، اللہ، اللہ۔ بھائی مہربانی کرو، علمیت نہ ݙکھاؤ، انہیں کوں اونویں جڳاؤ جیویں ولییں جڳائے۔ جیڑھی تہاکوں ابواب الصرف پوری زندگی یاد نہیں تھئی، تساں انہیں کوں یاد کیوں کرویندے وے؟ انہیں کوں سبق پڑھا، جیڑھا یار نال یاری لاوݨی ہے، ول جمعہ خمیس تے چھݨ چھݨ کیا۔ توں وی پاݨی چا ونڄ آپ پی، پاݨی نہ چلسی، اڄ جعفر ملتانی چلسی۔ کھرل صاحبان مہمان نواز لوگ ہن، اللہ انہیں کوں سلامت رکھے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ تہاݙے علاقے دے پیر دی ڳالھ پیا کرے نا۔ حضور خواجہ محکم الدین سیرانی بادشاہ ایویں جو ودن تے او آہدن ایہو علاقہ خیر پور ٹامیوالی دا، تے اتھائیں آپ ودے ہن تے آپ دی عادت ہے ٹردے ہن ودے، نبی نبی کریندے ہن ودے۔ کراڑیں دی برات اݙوں بیکانیر اچوں آئی ہے، تہاݙے خیر پور ٹامیوالی توں اڳوں جیڑھا کوہستان ہے نا، ایندے کنے پروں بیکانیر وچ تاں انڈیا ہے۔ اتھوں دی برات آئی تے اتھاں کوئی برات آئی، کنوار گھنݨی آئی، برات خیر نال رستہ ہی رل ڳئی۔ تے تہاکوں پتہ ہے جیڑھے ویلے ریتلے علاقے وچ لنگھو تے ہکا ہوا آوے نا، او رستے کوں اݙا کے رکھ ݙیندی ہے۔ اتھاں کیڑھی موٹر وے ہوندی ہے؟ اوندے تاں پیریں دے نشان ہن حافظ صاحبا۔ او اݙی ڳئے، ہݨ ڳولن ودے۔ اچھا، وستی ہے مدینے دی۔ ہائے، ہائے، ہائے۔ اے مدینہ چوک نہ سمجھائے میاں، میکوں ہݨ تاں نہیں پتہ۔ وستی ہے مدینے دی، جتھاں ونڄݨا ہا گھوٹ۔ ہݨ گھوٹ دا پیو پریشان ہووے، بندے نظر نہ آون، کیندے کنے پچھے؟ نہ اوں زمانے گوگل ہئی، نہ انٹرنیٹ ہئی، نہ موبائل ہا، کجھ ہی نہ ہا۔ آخر کار ہک ولی تے نظر پئی۔ ہک ٻئے کوں آہدن، مل ڳا، مل ڳا، بندہ مل ڳا، بندہ مل ڳا، ٹھہر جا، ٹھہر جا، ایسے پچھ لوں، بندہ مل ڳا۔ بندہ ہا محکم الدین سیرانی، نیڑے آ کے آہدن، بابا۔ آ فرمیندن، جی آ۔ ہݨ قابو تھیوو تاں میں ݙساں۔ مولوی صاحب پریشان تھئے ٻیٹھے وے تساں، اے محکم الدین سیرانی، سیرانی دا ناں کیا، معنی کیا؟ میں تاں ناں نہیں رکھیا یار، ایندا مطلب ایہو ہے، آپ جہاں گشت ہن۔ آپ نے فرمایا، جی بابا، جی سائیں۔ انہیں کہا، بابا، لڳے تو تیں مسلمان ہے، لیکن ہم تو ہندو ہیں۔ آپ نے فرمایا، کوئی ڳالھ کائنی، انسان تاں ہیوے نا۔ ہاں، ہاں، انسان ہی ہیں، انسان ہی ہیں، ہم تو بھول گئے، بھول گئے۔ او کیا بھول ڳئے وے؟ انہوں نے کہا، بابا، میرے بیٹے کی شادی ہے یا برات جا رہی ہے، تو میں راستہ بھول گیا۔ آپ نے فرمایا، کتھاں ونڄݨے؟ مدینے کی بستی۔ اردو والے تساں سبحان اللہ نہیں آہدے، میں آپ اتھائیں آنا، تہاکوں گزارش کریں۔ اوئے ہتھ چاؤ تاکہ میکوں پتہ لڳے بندے آئے ٻیٹھے۔ اللہ تہاݙی حیاتی کرے۔ آہدن ہر سال دا لکھی ونڄ، ایویں لکھی ونڄاں، آپ صلح وچ ڳئے نہیں وے میں لکھی ونڄاں۔ اوئے میݙے اتے نہ روائے، میں تہاکوں سدھی ڳالھ پیا کرینا۔ ہاں، طوطے کوں باغ ڈھیر تے حضور دے نوکریں کوں جلسے ڈھیر۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ میں آہدا کیا پیا ہوا کہ بابا، ہم نے مدینے کی بستی جانا ہے، مدینے کی بستی۔ آپ نے فرمایا، اصلی وستی ݙکھاواں یا نقلی؟ اوں آکھیا، بابا مہربانی فرما، اصلی ݙکھا، اب تو دن بھی ڈوبنے لگ گیا، ہم کہیں مر مر نہ جاویں، ہمارے ساتھ چھوٹی چھوٹی بچیاں ہیں، ہمارے ساتھ عورتوں کا ساتھ ہے، تیں نقلی نہ ݙکھا، اصلی ݙکھا۔ آپ نے فرمایا، ول ݙکھاواں یا توڑ لاواں؟ تساں پچھاں رہ ڳئے وے، میں ولا پیا آہداں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ان الارض یرثها عبادی الصالحون۔ اللہ فرمیندے، زمین دے وارث، وارث دی مرضی ہے، بھاویں صف ولیٹے، بھاویں وچھاوے، وارث دی مرضی ہے، زمین کوں چھکے تے بھاویں زمین کوں وچھاوے، وارث ہے۔ حق ہے، حق ہے، واہ، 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 مرحبا، مرحبا، واہ، واہ۔ بندے آصف بن برخیا دی کرامت کوں منیندن، نبی دے امتیاں دی کرامت کوں نہیں وے منیندے۔ ݙاڈھے مسلمان ہیوے، کلمہ پڑھے وے جیندا، او تاں آہدا ہا، میری امت دے علماء بنی اسرائیل دے نبیاں دے برابر ہے۔ ساری میں ہے کہ کوئی نہ؟ تساں سݨا ٻیٹھے سݨدے۔ آپ نے فرمایا، پچاواں یا ول ݙساواں؟ ہݨ میں اتھاں کھرل بادشاہ دی دربار تے آوݨا ہووے تے میں مدینے چوک پھس کھڑاں تے ٹائم تھوڑا ہووے تے بندہ آکھے، سائیں، ہیں سائیں، تہاکوں توڑ لاؤں یا ݙساؤں؟ تے میں آکھاں، مہربانی چا کر، توڑ چا لا۔ تے او میکوں چا آکھے، اکھ بند کر۔ میں آکھاں، میں ونڄݨے سائیں، میں اتھاں کوئی لسی پیوݨ نہیں آیا مدینے چوک اچ، میں ونڄݨے، میکوں گھن ڄلو۔ انہاں آکھیا، ساکوں توڑ پچا۔ کیندا ہاں ٹھردے، کیندا نہیں ٹھردا۔ میں اتھاں ہی چیک کر گھنساں، میں کتنا دیر پڑھݨے۔ موبائل آلیا، توں ہی سبحان اللہ نہیں آہدا، میں تیری جیکٹ ہی لہا گھنݨی ہے۔ ایݙا توں صوبائی وزیر جیڑھا بݨیا ٻیٹھیں، چھوٹا کھرل آ، کیا یاد کریسیں؟ آپ نے فرمایا، ول اکھ بند کرو۔ او جیڑھے ولیاں دے ذکر وچ خوش تھئے ٻیٹھے وے، تہاکوں اللہ ولی بݨاوے۔ نبوت دا دروازہ بند ہے، ولایت اڄ وی ملدی پئی ہے، کوئی علی دے در تے ونڄے تاں ملے۔ حق ہے، حق ہے، حق ہے، واہ، واہ، واہ۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ سائیں، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ میں کیا آہدا پیاں؟ آپ نے فرمایا، ولا میں تہاکوں توڑ پچاواں؟ اللہ بخش کھرل، ایں ڳالھ دی قدر کریں، جہاں گشت بندہ ہئیں، آواز تیری ول اوہے جوانے آلی ہے، پر اے کلام توں اوہے پڑھدیں جیڑھے میں ٻدھݨے وچ سݨدا ہاں۔ کوئی نہ جو بھئی کوئی ݙو چار کلام نویں پکا چا، قرآن دا واسطہ من۔ ݙیکھ جݙݨ ہی تیرا جعفر قریشی آوے، نویں تقریر بݨائی ودا۔ نویں ہوسی تاں کوئی شے ݙیسن۔ پیسے نویں، کلام پراݨے۔ مہربانی بیٹا، ٻے چا آ، ٻے چا آ۔ توجہ ہے کہ کوئی نہ؟ توجہ ہے؟ میں ہݨ پڑھاں اڳلا جملہ، پڑھاں۔ ہݨ قاری ارشاد متھا نہ پونج، تقریر میں ٻیٹھا کرینداں۔ بندے چیک کر، جنہیں سبحان اللہ نہ آکھے نا، ایندا مطلب ہے او آہدن اڳلے سال عرس ہووے، مگر اے مولوی نہ ہووے۔ اے ہݨ چیک کرݨے تے۔ آپ نے فرمایا، تہاکوں رستہ لاواں یا توڑ پچاواں؟ او جیڑھا گھوٹ دا پیو کھڑا، تہاکوں پتہ گھوٹ دا پیو بڑا اٻاہلا ہوندے۔ اوں آکھیا، توڑ پچا، توڑ پچا، توڑ پچا۔ پچھوں برات چپ۔ آپ نے فرمایا، ول توڑ پچے نا، اکھ بند کرو۔ حق ہے۔ او جیڑھا وݙا ٹھاکر کھڑا، اوں آکھیا، چل وے چل، پیچھے ہو، ٹائم ضائع کر رہا ہے ہمارا بابا۔ آنکھ بند کریں گے تو پھر رستہ کیسے آئے گا بھائی؟ ایسے ٹائم ضائع کر رہا بابا، بابا ٹائم ہی ضائع کر رہا۔ گھوٹ دا پیو آہدے، قرآن دا واسطہ منو، شادی میݙے پتر دی ہے، جلدی تہاکوں ہے۔ او جو آہدے اکھ بند کرو، مردے تاں نسے پئے، اکھ بند کرو چا کیا تھیندے؟ او جیڑھے ویلے کیتی ہے انہاں اکھ بند، ان الارض یرثها کیندا ہاں ٹھردے، اکھ بند تھئی اے۔ محکم الدین سیرانی بادشاہ مدینے دو منہ کر کے آہدے، حسین دا نانا، مالک زمانہ، میݙی زبان تے ہے تیݙے درود دا ترانہ۔ اے ڳالھ میݙی کوں سمجھی کھڑن فسانہ، ایکوں ذرا اپݨا شہر ݙکھا چا۔ اکھ کھلی اے، سامݨے ݙیہدن احد دا پہاڑ اے۔ آہدن، بابا، یا تو نہیں تھی، وہ تو مدینے کی بستی اور تھی، یا کیا کر دیا تیں نے، یہ تو اور جگہ ہے۔ او فرمایا، او نقلی ہاوے، اے اصلی مدینے دی وستی۔ حق ہے، حق ہے، مرحبا۔ چھݙ کے ساری برات قدمیں وچ ڈھٹی ہے۔ انہیں آکھے، محکم الدین سیرانی بادشاہ، ہݨ اصلی مدینہ ݙکھائی تاں ساکوں کلمہ وی محمد دا پڑھا چا، تے مدینے آلے دا کلمہ پڑھائی ساکوں ݙسا چا۔ کپڑے تاں تیݙے میلے ہن، پیریں وچ جتی کائنی وی، اے تیکوں کئیں طاقت ݙتی ہے؟ آپ فرمیندن، ہوں طاقت ݙتی ہے جیندا ہک پتر حسن ہے، ٻیا حسین ہے، ٻیا غازی ہے۔ میں انہاں دے پیو دا نوکر ہاں۔ انہیں آکھے، ول او کون ہے؟ آپ نے جیڑھی ڳالھ کیتی ہے، شاعر ٻول پئے تے میں سݨیندا پیاں۔ آپ نے اتھائیں کھڑ کے آکھے، جیڑھا مشکل وچ کم آوے، جیڑھا مشکل وچ کم آوے، جیڑھا مشکل وچ کم آوے، جیڑھا مشکل وچ کم آوے۔ کتھائیں رکھ، جیڑھا مشکل وچ کم آوے، جیکوں سوہݨا ویر بݨاوے، جیکوں سوہݨا ویر بݨاوے، جیڑھا در خیبر وی اݙاوے تے اس نوں علی آہدن۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، اس نوں علی۔ ایویں لہر کے پڑھو، پتہ لڳے ستلج وچ عشق دا پاݨی آ ڳئے۔ اس نوں علی آہدن، اوئے اس نوں علی آہدن، اس نوں علی آہدن۔ اوندا رکھدا اے بغض نکمیاں، جیڑھا کعبے دے وچ ڄمیا۔ اللہ اکبر، سبحان اللہ۔ اوندا رکھدا اے بغض نکمیاں، جیڑھا کعبے دے وچ چمیا، جینوں سرور چم کے چاوے، جیکوں سرور چم کے چاوے، جینوں داماد اپݨا بݨاوے تے اس نوں علی، اس نوں علی۔ صدیق صاحب مہربانی، حق نواب ہتھ بلند کر کے، اس نوں علی آہدے۔ اے علی دے ناں دی ویل ہے نا، تے اتھائیں میں لطف آندا پئے، ہک شعر سݨائے چا۔ علی نال جیندا رجوع چنڳا کوئی نہیں، اوں بندے دا اصلوں لہو چنڳا کوئی نہیں۔ ذکر علی وچ منہ چا وٹاوے، یا بندہ غلط ہے یا پیو چنڳا کوئی نہیں۔ اس نوں علی آہدے، ہاں، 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 اس نوں علی آہدن، ہاں، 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 اس نوں علی آہدن۔ جیڑھا ولیاں دا سلطان ہے، جیڑھا فاتح ہر میدان۔ حق ہے، واہ، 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 واہ۔ تساں پچھوں بڑا سوہݨا ٻیٹھے سݨدے وے، تہاݙیاں نسلاں جیون، اے تہاݙی ماں دی تربیت ہے، میں تہاکوں سلام پیش کرینا۔ جیڑھا ولیاں دا سلطان ہے، جیڑھا فاتح ہر میدان ہے، جیڑھا یہودیاں کوں وی مکاوے، جیڑھا یہودیاں کوں وی مکاوے، اسلام دا نعرہ لاوے تے اس نوں علی، اس نوں علی آہدن۔ جیڑھا مشکل وچ کم آوے، جیڑھا مشکل وچ کم آوے۔ جینوں سرور ویر بݨاوے تے اس نوں علی آہدن۔ ایں شعر تے داد ݙیو تے بھاویں نہ ݙیو، میں پڑھدا پیاں۔ صدیق عمر دا وزیر ہووے، جیڑھا ولیاں دا وی پیر ہووے۔ حق ہے، واہ، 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 مرحبا، مرحبا۔ شاباش، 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 شاباش۔ سبحان اللہ۔ جیڑھا صدیق عمر دا وزیر ہووے، جیڑھا سوہݨے دا پیر ہووے۔ او صدیق عمر دا وزیر ہووے، جیڑھا ولیاں دا وی پیر ہووے۔ قاتل نوں کھیر پلاوے، قاتل نوں کھیر پلاوے، قاتل نوں کھیر پلاوے۔ فزت برب کعبہ فرماوے تے اس نوں علی، تے اس نوں علی۔ تہاݙی تیݙی کیا بات ہے، او صنو علی احد۔ کھرل صاحبان، تہاݙی محنت اللہ قبول کرے۔ تساں آپ خطیب وی ہیوے، عالم وی ہیوے، میݙے جیہے بندے کوں سݙیندے وے، میں پھنڈ وینا، بھئی میکوں کھرل صاحبان سݙوائے، میکوں خواجہ نور محمد مہاروی دی اولاد سݙوائے۔ سر مہربانی، اللہ قبول فرماوے۔ سنی ہے نوکر چہوں یاراں دا، نال پنجاں دا، نال 12 دا۔ واہ، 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 ماشاءاللہ، ماشاءاللہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ خارش ہے تاں سائیں کجھ دوائی شوائی گھنو چا، اللہ رنگ لاوے، ایݙے کجھ ݙیکھو۔ سنی ہے نوکر چہوں یاراں دا، سنی ہے نوکر چہوں یاراں دا، نال پنجاں دا، نال 12 دا۔ صحابہ دی شان سݨاوے، صحابہ دی شان سݨاوے، نالے نعرے حسین دے لاوے، تے اس نوں نوکر علی آہدن، تے اس نوں نوکر علی آہدن۔ زمین دا وارث کیڑھا ہے؟ صحیح کڈھ گھنو مائیں، 5 منٹ وقفہ چا کریں۔ زمین دا وارث۔ خاتونی کتھاں ہے؟ سورۃ انبیاء وچ۔ رجسٹری کیڑھی ہے؟ آیت نمبر 105 وچ۔ زمین دا وارث کیڑھا ہے؟ ٻولو۔ ہے سائیں۔ تے زمین کوں عربی وچ ارض وی آہدن۔ زمین کوں عربی وچ ارض وی آہدن۔ ول جیڑھی زمین دے اتے زیادہ ہوندی ہے، اوکوں مٹی آہدن۔ تے مٹی کوں عربی وچ تراب آہدن۔ تے میݙے مرشد علی کوں ابو تراب آہدے ہن۔ حق ہے۔ واہ، واہ، واہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ ہاں جی، زمین کوں، میں نوکر ہاں تہاݙا سائیں، میں نوکر ہاں تہاݙا۔ مہربانی سائیں، اللہ مولا پنجتن پاک قبول فرماوے۔ زمین کوں مٹی، زمین کوں عربی وچ ارض آہدن۔ کیا آہدن؟ تے جیڑھی ارض دے اتے تھیوے، اوکوں مٹی آہدن۔ ساݙی سرائیکی زبان وچ، عربی وچ تراب آہدن۔ تے جیڑھے علی کوں نہیں منیندے نا، قیامت آلی ݙینہوار جیلے جہنمی دروگے دے تتکے ݙیکھسن نا، او آکھسن، یقول یا لیتنی کنت ترابا، ہائے ہائے میں مٹی ہوواں، کھڑ کے مٹی ہوواں، مٹی ہوواں۔ اور سورہ صافات وچ اللہ فرمیندے، انا خلقناہم من طین لازب۔ اے انسان، میں تیکوں کمزور مٹی نال بݨائے۔ تساں ٻہوں سوہݨا سݨے، میں قرآن دیاں آیتاں جتنا میݙے دماغ وچ ہن، اور میں کیڑھا کوئی اتنا وݙا شیخ الاسلام ہاں۔ ٹھیک ہے نا جی؟ جتنا جوڳے ہیں، کمی نبی دی آل دے ہیں۔ کوئی دعویٰ ہے نہیں۔ اللہ تعالیٰ سلامت کرے۔ یقین فرماؤ، انہیں مولوی کنے ٻیا کجھ نہیں تھیا، میکوں ایہو آکھے، ایکوں وچوں وچوں چیک کرو، اے شیعہ ہے۔ وچوں وچوں چیک کرو۔ ہیں؟ وچوں وچوں شیعہ۔ اے جیڑھا نبی دی آل دا ݙکھ پڑھے، او شیعہ، تے جیڑھا اپݨے پتریں کوں رووے، او سنی۔ میکوں اپݨے اتے ناز ہے، میں او تقریر کیتی ہی نہیں جیندے وچ نبی دی آل دا ذکر نہ ہو۔ تے جݙݨ بزرگ ہی ہک محمد حسین ہے تے ٻیا غلام حسین ہے، انہیں ݙو بزرگاں دے ذکر تے میں ولییں دے پیو دا ذکر نہ کراں تاں کیندا ذکر کراں؟ کھرل صاحبان، تہاݙے ٻچے جیون، اللہ تہاکوں سلامت رکھے۔ زمین دے وارث اللہ دے ولی ہن، اور میں اوندا ذکر کرݨا چاہنا جیڑھا ولییں کوں ولایت ونڈیندے۔ اشرف علی، اشرف علی۔ مہربانی سر، مہربانی۔ حیدری۔ اشرف علی تھانوی صاحب توں گھن کے ثناء اللہ امرتسری صاحب تک سارے کنے پچھ گھنو۔ ثناء اللہ امرتسری صاحب اہل حدیثاں دے ٻہوں وݙے عالم ہن، اشرف علی تھانوی صاحب دیوبند صاحبان دے ٻہوں وݙے عالم ہن۔ انہاں کنے پچھ گھنو، ولایت کون ونڈیندے؟ تاں جواب آسی، اوہو ونڈیندے جیندا سوہرا رسول ہے، جیندی گھر والی بتول ہے۔ کوئی زیادہ ذکر نہیں، ٻہوں دیر تھی ڳئی ہے، 5 وڄ کے 20 منٹ تھی ڳئن۔ 10، 12 منٹ اگر تساں بغیر موبائل ݙٹھے، سڄے کھٻے ݙٹھے، اگر صرف کن میݙو چا کرو تے دل مدینے دو چا کرو، تاں میں باب العلم دا تہاکوں تھوڑا جیہاں ذکر سݨواوݨا چاہنداں۔ مہربانی سے مولا، کیسے لوگ محبت کریں گے؟ سبحان اللہ۔ اللہ انہیں کو سلامت رکھے۔ علی علی ہے، علی علی ہے۔ جیکوں ست خنجر تلوار دے لڳن، خنجر لڳن ڳچی تے، تے آکھے، فزت برب کعبہ، رب کعبہ دی قسم، میں علی کامیاب تھی ڳیاں۔ اوکوں ولیاں دا سردار آہدن۔ 19 کوں زخمی تھئے اللہ دا شیر، 20 گزریے، سویر تھئی اے، پتر ایݙو ٻیٹھن، دھیریں ایݙو ٻیٹھن۔ فرمایا، آئے ٻیٹھے وے؟ بابا آئے ٻیٹھے۔ فرمایا، سارے آئے ٻیٹھے وے؟ آئے ٻیٹھے۔ فرمایا، ولا میݙے ترائے کم رہ ڳئن، کون کریسی؟ شلوی صاحب، بابا کیڑھے کیڑھے؟ فرمایا، پہلا کم اے ہے، میݙی پڳ دا وارث کون بݨسی؟ مدینہ ہووے ہا، میں اتھاں فکر نہ کراں ہا، مکہ پاک ہووے ہا، فکر نہ کراں ہا۔ کوفے دا شہر ہے، لوگ مختلف ذہناں دے مالک ہن، سویرے کجھ ہوندن، شام کجھ ہوندن۔ میݙی پڳ تہاݙے کنے کھس نہ گھنن۔ 18 پتر ہیوے میݙے، فیصلہ کرو، جیندا آکھو میں اپݨے ہتھ نال پواواں چا۔ جیڑھے روندے ٻیٹھے وے، خاندانی لوگ ہیوے، تساں سمجھدے ٻیٹھے وے، یار، اتھاں نکا جیہاں بندہ مرے تاں سارا ضلع کٹھا تھی کے اوکوں پڳ پویندے، تے علی تاں علی ہا۔ اے تہاکوں نسلی لوگوں کوں پتہ ہے میں کیا آہدا ٻیٹھاں۔ بابا، تہاݙی پڳ دا وارث امام حسن مجتبیٰ ہے۔ فرمایا، آ حسن نیڑے آ۔ حسن نیڑے آئے، قاری ارشاد آپ نے اپݨی اوہا پڳ چا کے حسن دے سر تے ٻدھی ہے۔ انا للہ و انا الیہ راجعون آکھے نے۔ متھا چم کے آکھے نے، حسن، اڄ دے بعد توں میݙی پڳ دا وارث ہیں۔ ݙو کم ضرور کریں۔ بابا کیڑھے؟ فرمایا، بھیݨیں کوں رووݨ نہ ݙیویں۔ بھیݨیں کوں رووݨ نہ ݙیویں تے میݙے پتر کوں کݙاہیں مونجھا نہ کریں۔ میں تاں ݙیکھ ٻیٹھاں، کہیں دے ہنجو ݙیکھ کے نہ حیران نہ تھیا، دل جھکایا کہ اللہ سئیاں، سݨدا تاں میں ہی ٻیٹھاں، میݙی اکھ کیوں نہیں روندی پئی؟ میں کیڑھی فنکاری اچ ٻیٹھاں؟ میکوں ݙو لفظ یاد ہن، میں وݙا بندہ بݨ ڳیاں۔ اللہ تیݙے ٻچے دی خیر کرے۔ فرمایا، زینب کوں، میݙے دھیریں کوں رلݨ نہ ݙیویں۔ اللہ دی قسم ہے، آپ دی شہادت توں ست ݙیہاڑے پہلے کوفے دیاں تریمتیں آیاں، پردے وچ آکھݨ لڳیاں، تساں مردیں کوں قرآن پڑھیندے وے، اساں عورتیں کوں نیوے پڑھیندے۔ سݨے سے تہاݙی دھی قرآن دی کاملہ عالمہ ہے، اوکوں آکھو ساکوں پردے وچ پڑھاوے۔ علی رو کے آہدے، چلو ہک وعدہ تساں کرو، میں زینب دے ذمے لینا، تہاکوں قرآن پڑھیسی۔ انہاں آکھے وعدہ کیڑھا؟ فرمایا، میݙی دھی کݙاہیں تہاݙے شہر وچ قیدݨ بݨ کے آوے تاں پتھر نہ مرائے۔ حافظ صاحب، اللہ تہاݙے دھیریں دے پردے رکھے۔ تہاݙے کنے 10، 12 منٹ خیرات منگی ہئی سئیں۔ تساں سوہݨی خیرات ٻیٹھے ݙیندے وے، سݨدے جو سوہݨا ٻیٹھے وے، لفظ تہاݙے سینے وچ ویندن، ولا ہنج نکلدی ہے۔ تہاݙے ٻچے جیون، صدیق بھرا میں کیویں پڑھاں، حسن کوں پڳ ٻدھوائی نے۔ فرمایا، میݙے ݙو کم ٻئے رہ ڳئے، کون کریسی؟ بابا کیڑھے کیڑھے؟ فرمایا، ݙوجھا کم میݙا اے ہے، میں میدان جہاد وچ جمعے آلے ݙینہوار کافراں نال جنگ کیتی ہئی، تے جیڑھے ویلے میں جنگ کیتی ہئی نا، اوں ویلے میں خطبہ ݙتا جمعے دا۔ او خطبہ میں ݙتے مگر مکمل نہیں تھیا، مطمئن نہیں، او خطبہ کون ݙیسی؟ حوصلہ، حوصلہ، جیڑھے بے اولاد ٻیٹھے، بے اولاد مکائے چا۔ اوئے آخری منزل ایہو قبرستان ہی وے۔ اوئے مسلمانو، ݙیکھو کے جیڑھے ہیرے ستے پئن اوئے۔ اوئے اتھائیں آوݨے وے، اوئے اتھائیں آوݨے۔ ست دفعہ فرمائے نے، خطبہ کون ݙیسی؟ اٹھویں دفعہ نمی نمی آواز آئی ہے، میݙا لجپال بابا، میݙا قاری قرآن بابا، کل ایمان بابا، پڳ حسن پاتی ہے، خطبہ میں زینب ݙیساں۔ او میݙی ٻچڑی کتھاں ݙیسیں؟ آہدی اے بابا، تیں میدان اچ ݙتا ہا، میں شرابی دے دربار اچ ݙیساں۔ او میݙا بابا نہ گھبرا، تیں صحابیں وچ ݙتا ہا، میں شرابیں وچ ݙیساں۔ میں تیݙا خطبہ ݙیساں۔ جیلے یزید دا دربار آئے، بی بی خطبہ ݙیوݨ توں پہلے آہدی ہے، میݙا اللہ، میݙی آواز کڄ چا، میں علی دی دھی ہاں، میں بابے نال وعدہ کیتا ہا، میں خطبہ ݙیندی ہاں۔ الیندی زینب ہئی، سید زادہ پتہ انج لڳدا ہا جیویں علی آیا کھڑا ہے۔ او جیڑھے ویلے بی بی خطبہ شروع کیتے تے لوکیں دے جگر تے آواز ڈھٹی ہے، انہاں لوکیں وچوں یزید دی کرسی نال روم دے سفیر دی کرسی ہئی۔ کاکا، دھیریں دے پردے ہوونی، جیڑھے ویلے بی بی the آواز روم دے سفیر دے سینے کوں لڳی ہے، اوں یزید دے مونڈھے تے ہتھ لڳ کے آکھے، اے کون ہے جیڑھی ٻلیندی ہے، ہاں ݙلیندی ہے؟ ایں آکھے، اے معاذ اللہ، اے باغی دی بھیݨ ہے۔ جیلے حافظ صاحب باغی دی بھیݨ آکھیسی، تیݙی میݙی بھیݨ بے قدری تھیندی نی ݙیکھ سڳسی۔ آہدی ہے، میں حافظ دی بھیݨ ہاں، میں عالم دی بھیݨ ہاں، تے اوں کمینے آکھے باغی دی بھیݨ ہے۔ اللہ بخش بھرا، اوں ویلے بی بی زینب سݨے تے بی بی آہدی ہے، ساݙے تخت تے ٻہہ کے بکواس نہ کر، او ظالماں دا سردار ہے۔ او تائیں کیا سمجھائے، کس ویر ڳئن، خاتون دی دھی لاچار ہے۔ میݙے ہتھ وچ اتنی طاقت ہے، کرار دی دھی کرار ہے۔ تیکوں تخت تے میں کر غرق ݙیواں، سجاد کرے اظہار۔ میں شریف علی دی دھی ہاں، توں ڄاݨدا نی وی اساں زمین دے مالک ہیں۔ اوں ویلے بی بی خطبہ ݙتے، اللہ گواہ ہے، بی بی ایویں خطبہ ݙیوݨ پئی ہے جیویں میں تہاکوں ݙیندا ٻیٹھاں۔ بی بی ایویں جو ݙٹھے کیا ݙیہدی ہے، ہک سانگ تے غازی عباس دا سر ہے، ٻئی سانگ تے حسین دا سر ہے۔ حافظو قاریو، بی بی کوں اوں ویلے کوئی وسدا ویلا یاد آئے۔ بی بی آہدی ہے، آ موت ویندی میں زینب کوں۔ حوصلے نال سیدہ، حوصلے نال، سبحان اللہ۔ علماء دا مجمع جیڑھے روندے ٻیٹھے وے، ونڄ کے ماں دے پیر چمائے۔ او بابا ہووے تاں اوندا متھا چمائے۔ ایہو ہی تاں علم ہے، باب العلم دے ذکر اچ ٻہہ کے رووݨا۔ بی بی آہدی ہے، آ موت ویندی میں زینب کوں تیݙے نال نہ ٻولݨا پوندا، میݙے طرز کلام دے ٻولݨ کیتے میݙا بابا رہ ڳیا لوہندا، جیویں ناں چائی میں زینب دا، او میݙا غازی جیندا ہوندا، توں اتھ نہ ہوندا، ایں ویلے میݙے ناں چاوݨ دا مل پوندا۔ جی میں پڑھدا، کیڑھی کیڑھی شے پڑھاں، او رو کے اکھیں لال کرݨ۔ فرمیندے، حسن ہک کم تیں کیتے، ٻیا زینب کریسی، میݙا ہک ٻیا کم رہ ڳئے۔ ہݨ میݙی قبلہ بس تھی ڳئی ہے، تیݙا مجمع میݙے کنے جیتی ویندے۔ بی بی آکھے، ہک کم میں کریساں۔ علی دا حسن ہک کم کیتی کھڑے۔ علی فرمیندن، میݙا ہک کم ٻیا ہے۔ بابا جلدی ݙسا۔ آہدن، ٻچڑو دھیریں، میں 19ویں رمضان دی سویر کوں کوفے دی مسجد اچ ݙو رکعتیں دی نیت کیتی ہامی۔ پہلی رکعت اچ ݙو سجدے پڑھ کیتے می، ݙوجھی رکعت اچ ہک سجدہ کیتے می، ٻیا کرݨ پیاں۔ ابن ملجم خنجر مارے، میݙا سجدہ رہ ڳئے۔ ہݨ میݙا سجدہ جیڑھا رہ ڳئے، او کون کریسی؟ او کون کریسی؟ او کون؟ او دور ٻہہ کے ٻال روندا ٻیٹھے، او شالا ماں جیوی۔ جیلے علی فرمائے، کون کریسی؟ اوں ویلے پتریں وچوں ہک پتر آئے، بابے دی ݙاڑھی چم کے آہدے، بابا میں حسین ہاں، او میں سجدہ کریساں۔ او میݙا ٻچڑا کتھاں کریسیں؟ آہدے، بابا تیݙے میݙے سجدے وچ بڑے فرق ہن۔ تیں پاݨی پی کے کیتا ہا، میں ترے ݙیہاڑیں دا پیاسا تھی کے کریساں۔ ݙوجھا فرق اے ہے، تیں فجر ویلے کیتے، میں دیگر ویلے کریساں۔ تریجھا فرق اے ہے، تیں قالین تے کیتے، میں کربلا دی تپدی ریت تے کریساں۔ او میݙا بابا، تیں صحابیں وچ کیتے، میں قاتلاں وچ کریساں۔ پنجواں فرق بابا اے ہئی، جیلے تیں سجدہ کیتے، تیݙیاں ترائے بھیݨیں تیکوں نہ ݙیہدیاں ہن، میݙیاں ترائے بھیݨیں خیمے وچ ݙیہدیاں ٻیٹھیاں ہوسن، میں سجدہ کریساں۔ بابا، ستواں فرق اے ہے، او جیڑھے ویلے میں سجدہ کیتا، تیں سجدہ کیتے، تیݙی دھی تیکوں نہ ݙیہدی ہئی۔ جیلے میں سجدہ کرݨے، میݙی 4.25 سال دی نیاݨی ہوسی آ، جیڑھی خیمے دی طنابیں وچ کھڑ کے آکھسی، نہ مارو، میݙا بابا حسین ہے۔ او قاتلو نہ مارو، بابا پیاسا ودا ہے۔ ول مولانا تیکوں سجدہ یاد ہے کہ کائنا؟ او تیں مصلے تے کیتے، او تیں کولر دی ٹھڈی ہوا وچ کیتے، او تیں اے سی وچ کیتے۔ حسین سجدہ پتر کہا کے کیتے، جیلے سجدہ کیتے ہوں ویلے شمر کوں آہدے، تیݙے خنجر چلایا، ہتھ کیوں کڈھیا؟ کر حوصلہ ہݨ گھبرا نہیں۔ او جنہاں روکݨا ہا، او سم ڳئے ہن، موجود عباس بھرا نہیں۔ او سجاد میݙے تے، او غش طاری ہے، بیمار تے لڑݨ روا نہیں۔ او جیویں مرضی آوی، او جیویں مرضی آوی، او جیویں مرضی آوی، پیا شہید چا کر ٻاہر آوݨ۔